وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته وفاق طرفان گهٽ پئسا ملڻ سبب هو نوڪريون ناهن ڏئي سگهيا، پي ٽي آء حڪومت مان جلد ڇوٽڪارو ملڻ وارو آهي. واهڙ ۾ صحافين سان ڳالهائيندي وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته مولانا جي ڌرڻي بابت رهبر ڪميٽي جو فيصلو ڪليئر هوندو، ان جي فيصلي ۾ چيئرمين بلاول ڀٽو زرداري جي مشاورت شامل هوندي. هن چيو ته وفاقي حڪومت ملڪ ۾ مهانگائي جو طوفان برپا ڪيو آهي، وفاق طرفان پئسا گهٽ ڏنا ويا، جنهن ڪري سنڌ ۾ روزگار ناهي ڏئي سگهيا. پاڪستان تحريڪ انصاف ڪي سوا سال ڪي ناڪام حڪومت ني جس طريقي سي لوگون سي روزگار ڇينا هي، لوگون مين مهنگائي ڪا ايڪ طوفان برپا ڪيا هي اور آپ ديک رهي هين ادھر بي مين آيا هون لوگ هم خود ڪوئي گورنمينٽ مين نوڪريان the نهين سڪي هين يعني نوڪريان ميرٽ پي ديتي هين ليڪن ميرٽ پي ديني ڪي لئي بي نوڪريان اس لئي نهين هين ڪي ڪليڪشنز ان ڪي هين نهين همارا جو فيڊرل گورنمينٽ ڪهتي هي ڪي هم ني ڪليڪٽ ڪرنا هي وو ڪر نهين سڪتي صوبو ڪو اس حساب سي پئسي ڪم ملتي هين صوبو ڪي پئسي روڪ ليي جاتي هين اس وجه سي هم اپني ڪانسٽيٽوئنس ڪو يا اپني صوبي ڪي لوگون ڪو بي روزگار نهين the سڪي هين. وڏي وزير مراد علي شاهه چيو ته بلاول ڀٽو زرداري پيپلز پارٽيء جو ليڊر آهي، هو سندس قيادت ۾ اڳتي وڌندا. سندس چوڻ هو ته ڪشمير معاملي تي وفاقي حڪومت پهريان ئي ناڪام ٿي چڪي آهي، جنهن ڪري ڏڦيڙ پکڙجي پيو ۽ ڌرڻا لڳن پيا. وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته آصف علي زرداري چئي چڪو آهي ته کيس جيلن جي پرواهه ناهي نه ئي ڪو ڊپ آهي، هو پهريان به زور ڏئي چڪا آهن، هاڻي به ڀلي ڏين. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ بي ڪي.